अस्सलाम वालेकुम प्यारे बच्चों बस DPW पे तय फिफ्थस उर्दू पढ़नावान सोन टॉपिक अजो क्या दोस्ती ये आज सोन टॉपिक पो ये शाबाश तुम कड़ो पेज नंबर 33 पो दोस्ती तुम थो नजर ये कुन तो हरफ वो कुस हरफ क्या रोज तुम जहनस मज अहमद क्या गो नदीम क्या तुम थो नजर अत कुन शाबाश अहमद और नदीम बचपन के दोस्त थे। दोनों हम जमा थे और एक ही स्कूल में पढ़ते थे। दोनों के घर पास पास थे। इस स्कूल भी एक साथ जाते थे। पढ़ाई हो या खेल कूद दोनों साथ साथ नजर आते थे। वक्त गुजरने के साथ साथ इनकी दोस्ती गहरी होती गई। गर्मी के दिन थे। इस स्कूल में एक्सकर्शन का प्रोग्राम बना। बच्चों को जब इसकी इत्तला मिली तो वो खुशी से फूले न समाये। पिकनिक की तैयारियां क्या पिकनिक की तैयारियां पिकनिक की तैयारियां जोर शोर से शुरू हुई। लड़कों ने अपनी अलग अलग टोलियां बना ली। अहमद और नदीम ने भी कुछ लड़कों के साथ मिलकर अपनी एक टोली बना ली। फिर आपस में तय हुआ कि कौन क्या क्या पकवान घर से बनाकर लाएगा। क्या पकवान थे जो जहनस में। शाबाश फिर पेज नंबर 34। दूसरे दिन सब लड़के हंसी खुशी स्कूल पहुंचे। स्कूल के बाहर बसें खड़ी थीं। वो शक्ल अच्छे बस दिख बज दिख पको इन बन कन लड़के इनमें सवार हुए। उसातिज़ा भी इनके साथ थे। बसें पहलगाम की तरफ चल पड़े। अहमद और नदीम बस में एक दूसरे के पास बैठे थे। दोनों बहुत खुश थे। पहली बार एक साथ शहर से दूर तफरीह के लिए जा रहे थे। बस में दूसरे बच्चों की तरह वो भी आपस में हंस खेल रहे थे। एक दूसरे को लतीफे सुना रहे थे, गा रहे थे। चंद घंटों में वो पहलगाम पहुंच गए। पहलगाम कश्मीर का एक सेहत अफजा मकाम है। अपनी खूबसूरती और आब हवा की वजह से ये दुनिया भर में मशहूर है। अहमद और नदीम ने पहलगाम के बारे में सुना तो था, लेकिन आज पहली बार वो इसे अपनी आंखों से देख रहे थे। फेरो वापस तो पर अमुक मानी कित क्या। शाबाश तुम फिर बे पेज नंबर 33 हेकन आप दोस्ती सब्जेक्ट ये टॉपिक दोस्ती पर अमुक मानी। दोस्ती तुम पता दोस्ती क्या गई फ्रेंडशिप। शाबाश इथे पे वो तुम अहमद और नदीम बचपन के दोस्त थे। अहमद बे नदीम ज नाव अहमद नाव ब्या नदीम नाव दोन लड़कन हंद नाव अकिस अहमद बेकिस नदीम नाव फ्रेंड पान दोस्त पान दपान बचपन पे इकट्ठे। दोनों हम जमात थे। एकसी जमात पढ़ान क्या पढ़ान एकसी जमात और एक ही स्कूल में पढ़ते थे। एकसी स्कूलस मज पढ़ान। दोनों के घर पास पास थे। पास पास क्या गो नजदीक नजदीक। अहंद घर नजदीक हमसाय मगर वारिया नजदीक हमसाय। स्कूल भी एक साथ जाते थे। दपान ये स्कूल ते इकट्ठे नेरान। पढ़ाई हो या खेल कूद दोनों साथ साथ नजर आते थे। दपा पढ़ान या गिंदान ये वो इकट्ठे वुचान कुन ती जाए मगर दोनों नजर तल। वक्त गुजरने के साथ साथ इनकी दोस्ती गहरी होती गई। दपा वक्त गुजरन पत ये साथ साथ इहज दोस्ती बढ़े। वारिया दोस्त गहरी दोस्त गई नजदीक वारिया दोस्त बने। इथे पे बन गर्मी के दिन थे। गर्मी ही आज जुलाई इथे पे जून जुलाई ये एक्सकर्शन बच्चे गसान दपा गर्मी के दिन थे। इस स्कूल में एक्सकर्शन का प्रोग्राम बना। दपा स्कूलस मज बना एक्सकर्शन गसनुक प्रोग्राम। बच्चों को जब इसकी इत्तला मिली तो वो
خوشی سے پھولے نہ سمائے دپان ییٚلہِ ہسا بچن یہ ایکسکرشنُک یہ اطلاع ملے ہسا گئی واریاہ خوش پھولے نہ سمائے گو واریاہ خوش گئی پکنک کی تیاریاں میں پکنک کیا گو ایکسکرشن پکنک کی تیاریاں زور و شور سے شروع ہوئی دپان ییٚلہِ ہسا لٔگۍ زن کرنے پکنکٕچ تیٲری یہ چھو تۄہہِ پتہ ییٚلہِ تۄہہِ تہِ پکنک آسان چھِ گژھان تُہۍ کیٛاہ چھو کران أڑۍ انان لیز أڑۍ انان چاکلیٹ أڑۍ انان کۄکر أڑۍ انان کیٛاہ تھانۍ أڑۍ چھلان وردی یِتھے پٲٹھۍ ہسا چھِ پنٕنۍ پکنکٕچ تیٲری کران لڑکوں نے اپنی الگ الگ ٹولیاں بنا لی امیو بنووُکھ پن یِتھ کٔنۍ گروپ تہِ چھِ ونان أسۍ بناوو 10 ہُنٛد گروپ تہٕ پتہٕ کُس کیٛاہ انہِ ہُہ کیٛاہ انہِ ژٕ کیٛاہ انکھ بہٕ کیٛاہ ان امیو ہسا بنووُکھ پنٕنۍ ٹولی احمد اور ندیم نے بھی کچھ لڑکوں کے ساتھ مل کر اپنی ایک ٹولی بنا لی دپان امیو تہِ رٔٹِکھ کینٛہہ شُرۍ سۭتۍ امیو تہِ ہسا بنووُکھ پنٕنۍ ٹولی گروپ بنووُکھ اتہِ کیٛاہ کوٚرُکھ امیو پھر آپس میں طے ہوا امیو کوٚرُکھ طے کہ کون کیا کیا پکوان گھر سے بنا کر لائے گا امیو کوٚرُکھ یہ طے ؤنِو سا کُس کیٛاہ انہِ گھرِ یہ پکوان یہ بنٲیِتھ پکوان مطلب گوٚو کانٛہہ انہِ رستہٕ کانٛہہ انہِ گۄشتاب کانٛہہ انہِ کُس کیٛاہ انہِ یہِ ہسا دِتُکھ امیو بٲگرٲیِتھ کُس کیٛاہ انہِ شاباش پھر 34 پیج نمبر دوسرے دن سب لڑکے ہنسہِ خوشی سکول پہنچے سٲری لڑکہٕ ہسا وٲتۍ دوٚیمہِ دۄہ ییٚمہِ دۄہ یہِ گوٚو اکھ دۄہ بیٚکہِ دۄہ ییٚلہِ یِمن یہِ گژھُن اوس نیرُن اوس ایکسکرشن چھِ خوشی خوشی سۭتۍ ہسا وٲتۍ سکول اس سکول کے باہر بسیں کھڑی تھی یِتھ کٔنۍ تۄہہِ أکیاہ نیبرٕ کِنۍ سکول نیبرٕ کِنۍ ہسا آسہٕ بسہٕ لٔگِتھ تہٕ ہسا چھِ اتھ بسہِ نِش کھڑا شاباش لڑکے ان میں سوار ہوئے لڑکہٕ ہسا گٔے اتھ منٛز سوار ہسا کھٔتۍ اتھ گاڑِ منٛز اساتذہ بھی ان کے ساتھ تھے یِمن ٲسۍ پنٕنۍ استاد تہِ سۭتۍ تِمو بغٲر تہِ ما گژھان یِمن ٲسۍ سۭتۍ استاد پنٕنۍ بسیں پہلگام کی طرف چل پڑے یِمن کوٚت اوس گژھُن ایکسکرشن پہلگام شاباش یِمن اوس گژھُن پہلگام احمد اور ندیم بس میں ایک دوسرے کے پاس بیٹھے تھے یُس یہِ دوس زٕ ٲسۍ احمد تہٕ ندیم ہسا بیٖٹھۍ اَتہِ أکِس بیٚکِس نزدیٖک بسہِ منٛز تہِ بیٖٹھۍ أکِس بیٚکِس نزدیٖک دونوں بہت خوش تھے ہسا ٲسۍ واریاہ خوش دۄنوے ہسا ٲسۍ سٹھاہ خوش پہلی بار ایک ساتھ شہر سے دور تفریح کے لیے جا رہے تھے دپان ہسا ٲسۍ توے یوٗت خوش گۄڈنیتھٕے اوس گۄڈنیُکُے ٹرن ٲس یِمن گۄڈنیُکُے سفر اوس ییٚلہِ یِم گرِ أکِس بیٚکِس سۭتۍ درٛاے سیر کرنے درٛاے بس میں دوسرے بچوں کی طرح وہ بھی آپس میں ہنس کھیل رہے تھے دپان تہِ ہسا ٲسۍ اتھ بسہِ منٛز اسان گِنٛدان یِتھ کٔنۍ باقٕے بچہِ ٲسۍ یِتھے پٲٹھۍ ٲسۍ دوس زٕ تہِ پانہٕ ؤنۍ آسان گِنٛدان ایک دوسرے کو لطیفے سنا رہے تھے گا رہے تھے ٲسۍ گٮ۪وان ٲسۍ أکِس بیٚکِس جوک ونان ہُہ ونان یہِ ونان تہٕ ٲسۍ اتھ گاڑِ منٛز أکِس بیٚکِس سۭتۍ سۭتۍ چند گھنٹوں میں وہ پہلگام پہنچ گئے کینٛژن گھنٹن منٛز ہسا وٲتۍ پہلگام کوٚت وٲتۍ وۄنۍ کوٚت اوس ایکسکرشن گژھُن پہلگام ہسا وٲتۍ کینٛژن گھنٹن منٛز پہلگام کشمیر کا ایک صحت افزا مقام ہے دپان پہلگام ہسا چھُ سون وۄنۍ خبر تُہۍ گٔمٕتۍ ٲسوا انشاءاللہ اگر بیٚیہِ أسۍ گٔے أسۍ ہسا گژھو پہلگام تُہۍ وٕچھو ییٚتہِ پنٛنیو أچھو سۭتۍ تۄہہِ تہِ ہاوو انشاءاللہ پہلگام کشمیر کا ایک صحت افزا مقام ہے یہ ہسا چھُ اکھ کشمیرُک صحت افزا مقام اپنی خوبصورتی اور آب و ہوا کی وجہ سے یہ دنیا بھر میں مشہور ہے اتہِ چھِ معتدل آب و ہوا کتہِ پہلگامس منٛز نہ چھِ زیادٕ گرم نہ چھِ زیادٕ سرد اتہِ ہسا چھِ یہِ ہسا چھِ صحت افزا مقام امچہِ خوبصورتی ہسا چھِ یہِ دُنیا آب و ہوا کی وجہ سۭتۍ ہسا چھِ یہِ دُنیا منٛز مشہور احمد اور ندیم نے پہلگام کے بارے میں سنا تو تھا لیکن امیو اوسُکھ بوٗزمُت اتھ پہلگام کِس بارس منٛز مگر وٕچھمُت اوسُکھ نہٕ زٕہٕنۍ لیکن آج پہلی بار وہ اسے اپنی آنکھوں سے دیکھ رہے تھے وہ ہسا چھِ گۄڈنِکہِ لٹہِ پنٛنیو أچھو سۭتۍ وٕچھان پہلگامٕچ خوٗبصوٗرتی کیٛاہ چھِ پہلگامُک آب و ہوا کیُتھ چھُ یہِ ہسا چھِ پنٛنیو أچھو سۭتۍ وٕچھان تہٕ یہِ ہسا اوس تُہُنٛد أزیُک یہِ سبق ہسا پرو أسۍ یُتُے انشاءاللہ وۄنۍ روٗد اَسہِ أڑہانہ یہِ پرو أسۍ آیِنٛد مگر ہوم ؤرک کیٛاہ گٔیو ووٚن تۄہہِ
ہوم ورک گئی یہ پور یہ دوستی یہ ہسا گوٚژھوٕ تۄہہِ سورُے لیکھِتھ آسُن ییٖژہن اَسہِ پٔر یوٚتام گوٚژھ تۄہہِ یہِ لیکھِتھ آسُن کَتھ پٮ۪ٹھ کاپی پٮ۪ٹھ پیجو بدلہٕ پیج یِتھ کٔنۍ تۄہہِ پیج ٲسِو أسۍ دِوان پانہٕ اَتھٕ سۭتۍ نہ وۄنۍ لیکھِو تُہۍ یِہوٚے پیج یہِ گٔیو تۄہہِ ہوم ورک دوستی یُس تۄہہِ پوٚرُو یہِ ہسا دِیِو تُہۍ لیکھِتھ یوٚتام تۄہہِ پیج نمبر 34 تام پوٚرُو یہِ لیکھزیو تُہۍ کاپی پٮ۪ٹھ اِنشاء اللہ أسۍ پَرو پَتہٕ بیٚیہِ تہٕ باقٕے شُکریہ